اي انا دي قاعدة وين انتو؟ لا اله، انا ما موت. كل انا كلام احمد من راسي مندلي ترى مندلي ولا طلقني ولا لقى لي حلال وايكو. مرحبا أمينة، كيف؟ الحمد لله، أخبار شنو؟ كيف سنتناك يا صح؟ ماما كيف؟ اسمع، انت ما تدورني، انت تدور موتي. شنو شبكة؟ انت ما تخلينا نموت، ما توديني مستشفى. انت تمشي تخوني انت أمينة دي سيرة. اسمعي، ما وقت الهت حكيكي، الله يديك العافية وخلي بالك نمشي بيت نحجوز. انت سنتنا كل بيت كتير. دكتور قال هسه قدر لي باكر نمرقك من لابتانكو، هسه ما تأبي انت. اسمع، انا دي ما ندور نمشي معك من لابتان بس، ولا تطلقني ولا تلقى لحال الواحد ده ما يبقى. ما عندنا مشكلة، انت انا ما نمشي بيت نتفاهم كويس كده قدام مرتاني القى العافية دور بعدين نهجي في الموضوع ده. انت لسه هسه انا ماشي، نخليك بعدين ان شاء الله. هيك دورة طلعت ده هينسي. قلت لي بيرلي بلاس بس يمشي ياخد ولا انه مشكلة. اجو اجو، تعالي. نعم حبيبي، ناديتني؟ تعالي هاي، تعالي ندورك، تعالي، عندي معك كلام واسع، تعالي تعالي قولي في شيء. نعم ابو يالي، كيف؟ الحمد لله. انت ناديتني في بس انت زعلان كده. انت نسالك في بدنا ما في داتو جيجي لكم جام قول القوالي يا تندر نعرفه. ما انت قلت تسالين سؤال نفر ده دان جيجي لنا انا ما في. يا هجو، اسمع، انا خلبت دانا من دوران في بدنا نعم جام قول القوالي جاي نعم جام قول القوالي داتو. انت مالك كلامك ده عندك فوق كونفيانس ولا شنو؟ ما نعرف نعم جيجي لنا ما في. أمي زي بتقول كده ذاتي جابتي نعم دور نعرفه نعم جا ما في. ترى قلت لك إلا رفيقتي ولا بس جاتني. انت لما روك كان رفقان دولنا في بيتنا ممنوع. رفيقتي جاتني، رفيقتي لومير رجال لنا هنا، رفيقنا لومير رجال وجات دور شنو. انا ما قلت لكم البيت ده متن رجالنا ما كنت تدور شنو في البيت ده. لا، جد عندها موضوع بس يدور شويه قروش كده ودين دول، وانا قلت لها ما عندي كده دول بس كوا. تدور دين ده البيت ده هنا بنك ولا البيت ده هنا مصرف؟ انا قال جو قروش هنا لو مو قروش قاعد هنا تدور ديننا. اسمعي، تاني مره رفيقتي رجال تشوفي انت وهي كلها. حبيبي، شنو في؟ انت زعلان كده شنو في؟ سبب رفيقك كل امس امينه ترى تقتل نفسها، طعنت نفسها بسكين. انت ما عندك خبر؟ انا يومين ما جيت بدي تعرفين. انت اسمع، يومين ما جيت انا توري ما سالتك منها، ما توريتك زي زارك في انا انا ما زي انت بكنا انا شو دخلني؟ ان شاء الله كنت مدرسة مدن لما نفوق شو. اسمع، كو افرنا انا مرتك، انت ما تشتغل بتمشي ترقد يومين برا. انا ما سالتك منها، ما توري انا ما زعلان قد ندور هنا. هو بس امشي ودي هناك، انا ما دخلني في مشاكل كنت مع مرتك. اسمع هجو، انا يومين جاي في لابتان ما مرتي كانت نفسها بسكين نايم جابك برا ما في. انا قلبت ده من أورتكم حتى مرة آخر كان شفتها جا في بيت وما ورتني انتو هي كل تمرقم تلكم كتسمسي ده درنا في السماء. انت مرة آخر تيجي بيت ما في. احمد، والله انت ما تستقبل ناس كده زي انا ما قال احمد انت ما انا يمين هسه توري انت انا سيت لك كثير، انت ما تيجي يمين ما شفتك وهسه توري كلامك ده. المهم انا وريت لك هسه ماشي بك رسالة وانا سالك كان قالت لي كل مرة انا بدي بس ده كل ثلاثة كانت لكم او اكم قال لي ناس ما متى مشاكل يصير في البيت ده اخر لكم افيس كواري كان اخر حاجة موارد تشوفوا كلكم ثلاثة. يلا قومي امشي، قومي من جنبي امشي. سلو هسه ترتي لنا كلام مرتك دول سي سامي دول ما ترى تيجي بنشوف انا وانت. احمد ده كان سالك من يومين ما يدري جاي ما مرتك دول سي ولا مديجي ترى نشوفه ترى. انت تعرفين انا مرتك داري تعرفيني وانت مالك شنو في بطن ما تعرف شو خصيتها. انتوا امين عندكم مشكلة ولا شنو؟ انا جدا موري افضل جيبي لي علم نشرب جاي بقيت تلاقيني بمشاكل شنو في؟ اسمع، انا دي مرتك ولا ما مرتك؟ انا دي مرتك ولا ما مرتك؟ ندور نعرف مالك شنو في؟ انا انت ما مرتي، مالك انت مرتي، مالك شنو في؟ مالك دايما تجيب مصاريف ده انت ناقصة. تنتي مرتك الاخر دي تنتي قلت تسالك برجيلها تشلك وانا مسكين دايما نقعد نعذب بقولك تجيبها دايما الف ده بنسال قدم اشوفه وانت تقعد تستقبل هنا تقعد تنتي مرتك لك تقعد تشلف فوق ده وانت كان قلت لك مرق ولا ندور رسم تقول جوز ما تقعد تستقبل مرتك لك انت تسجلات انت انا دي كمان مرتك تلقني. اسمع، استغفر الله العظيم، انتوا اوين دالهم انا نسيت لكم شنو عندي ثلاثة ده اداني ما غيرتها ثلاثة مرة بس قد تسوني مش كده ولا اي. اسمع سيرك ادم، انا ده كل مرة ماني وانا اوين قد انا مرة ماني انا ده. اسمع، تلقيني بس كمان دور منك شيء. يا مدام، يا مدام، خلينا نقول كده ونفهم انا وانت بالعقل. اسمع، انا دي ما قاعد ترى كان تقعد كل ما ده كل انا مرة ماني انا دي ما قاعد. اسمع، تلقيني بس ما ندور نقعد ما خلاص انا ذات تماني خلاص رسالة. اسمع، انت فكري يا الكترة انت عندنا يلا يلا ما تيلو مستقبلنا، انت ما فكري مستقبلك يا ترى واي مرقة خليكم بالذات. والله بطنكم يومين ما شفت انت تقول وين تمشي ترى اول تمي قديها لندن هجمك يا اخي. اسمع، انا ما قاعد لكم يا اخي، انا وين فتي شيء شغل يهليني كلكم فاضيين. علم كداب ونطر علم ترى الليل هجين علم دانا أشياء ولا غدا ما نسير وترى يجرب الجانب بس ما جين تمرت أنا دبرس سيرا كرسيري سقلي علم ده أكل أنا وأنا وأنا علم بقدر فجرة الله ولا اللي جري على الله كم الدنيا أنا الرسالة دي بس عليك يمشي يخليني مرة يمشي اللي بيمشي سي أقوى آخرين مرة آخر كرس آخر كتير من تيجي كده. مرة تهجر عليك الله. مرة سيكان ساكن عندها شنو؟